بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. محمد عبد الغفور رضوي جامعة سيد آمنہ للبنات کے آفیشیل یوٹیوب چینل سے آپ سے مخاطب ہوں. معزز ناظرین، آئیے تعاونوا علی البر والتقوی پر عمل کرتے ہوئے نیکی کے کام میں ایک دوسرے کی مدد کیجئے، اور اس اسلامی چینل کی ویڈیوز کے دوران چلنے والے فوش اور غیر اسلامی اشتہارات کو بلاک کرنے میں مدد کیجئے اور ڈھیروں ثواب کمائیے. آپ ان غیر اسلامی اشتہارات کو بلاک کرنے کے لیے کیسے مدد کر سکتے ہیں؟ اس کے لیے آپ کو کچھ سٹیپس پر عمل کرنا ہوگا، جس کی مکمل تفصیل اسی ویڈیو کی ڈسکرپشن میں موجود ایک اور ویڈیو کے لنک پر کلک کر کے حاصل کی جا سکتی ہے. آپ اس ویڈیو کو سنیے اور ان سٹیپس پر عمل کرتے ہوئے غیر اسلامی اور فوش اشتہارات بلاک کرنے میں ہماری مدد کیجئے. آن توڑا بڑا اٹھے کون مار دینی لڑائی نہیں، یہ نہیں آدھے جو تُسا منو مارے. فرما کون تبلا سا بڑے دوروں آئے تے کنک لون آئے. آپ نے فرما یار دوروں کو آئے ہو تو سمنو تیارے پہ لگ دیو. میرا دل لردے میں تنو جتیاں پالوان برکت میں اتار نہیں سکتا جو میرا قانون ہے، لیکن تو سواری واری جب بھی پہنچا اے دسو تو دے وطن دا کے نائے تبلا سا دے وطن دا نا کی نائے. جل کنان دن آیا یوسف علیہ السلام دیا چیخا نکل گئیا. انہا کے قبلہ ساتھ اپنے وطن لنا لیے تو سا کیوں رون دیو. آپ نے فرما یار جس بستی دن آلیا جی انہا گلیاں لچو کدی میرا بھی گزر ہوئے. قبلہ تسی گزرے ہو تو آدھا اٹھے کونے. فرما میرا اٹھے جناب کوئی ہے اے دسو تسی دسو تو آدھا کونے. قبلہ سادہ تا والدے تو آدھے والدنا کیے. قبلہ سادے والدنا یعقوب علیہ السلام ہے. فرما تو سونا دی اولادو انہا قبلہ سونا دے پتر آئے. فرما یار تو آدھے والدن تے میرے پیر میں انہا دا مریدہ. اللہ فرما دے وجا اخوت یوسف فدخلو علیہ فعرفہم وہم لہم منکرون. حضرت یوسف علیہ السلام پہچانی کھلوتے ہوں کہ وہ میرے بھرائیں جنہوں نے چاٹا ماریاں. فرمانے بھائیوں میں تن کنت دے دینا پر ایتے فرما تو سا کتنے ویرو کتنے بھائیوں. قبلہ سا بارہ بھائی ہیں. آپ نے فرما انتے داؤ قبلہ یاروہ گم ہو گئے بارہ عبدے دیکھو لے. فرما جڑا گمی اڈنا کیے قبلہ اڈنا یوسف علیہ السلام. فرما یارہ جدو میں گمی تو دے والدہ کے حالے قبلہ والد صاحب دا بڑا برا حالے. فرما کیویں گلے قبلہ گلے وے جل راتوں یہ ابا جی کرتا لے لنن ساری رات رومن دنے ہی رومن تے رات ہی رومن. فرما کیوں رومن قبلہ کدھی یوسف دا نا لے کے رومن کدھی کپڑے وال تک کے رومن کدھی ادرخت لیا کے کھلو کے رومن جتھو لکھڑے ہو کدھی پلنگ وال تک کے رومن کدھی بسترے وال تک کے رومن. اچھ رات پویتے بے دردانوں نیند پیاری آوے درد مدانوں یاد سجندی ستیاں آنے جگاوے تردے اجی دلدار دلان دی تے وطنوں چک مہارا اجڑی بستی نظریہ کند دتی جد یارا. قبلہ رو رو کے اکھا دے بیٹھے ہوں. فرما تسی دائیو باروہ کوئی نہیں آیا
قبلہ وعدے دے کولے آپ نے فرما کنک لے جاؤ آؤ میں تنو کنک دے دے میں تواڑے والد مرید انہاں نے آکھے قبلہ ساڑے والد مرید کنک دے دے آپ نے کنک دیتی ہے فرما یار جب دوبارہ آؤ گے بھران لے آئے بنیامین نو لے آئے ہو وہ بھی کنک لے جائے گا انہاں کے چنگا قبلہ آپ جلے کنک دے کے باہر کڈن لگے مصر دے شہر تو باہر آئے سڑک دے کولین فرما یارا آؤ واری واری جفی پا لو میں تواڈی اکھیں چملا جن والی یعقوب علیہ السلام نو ویکھو جفی پا لو سارے نو بوسے دتے نے جلے روانہ کرن لگے آپ نے فرما یارا جلے اپنے والد کول جوائے انہوں نے اتنا کہا چتوں برکے والا سلام دینا ہی تن برکے والا سلام دے مائی اسے کنک دیتی ہے تو انہیں آکے واپس آئے تو بنیامین لے آئے ہو مختصر عرض کرا جلے آپ آگئے حضرت بنیامین علیہ السلام تیار کے تو انہیں آپ نے تیار ہو گئے آپ نے فرما جاؤ پترو جلے چلن لگے فرمایا یا بنی یا لا تدخلو من باب واحد وادخلو من ابواب متفرقہ اے میرے بچوں کی جی ابا جی فرما پترہ جدو مصر پہنچو گے اللہ تعالیٰ تن سلامت رکھے اے میرے بچوں دروازے چکٹھے نہ گزرائے متا نظر لگ جائے دو دو بڑھ کے جوائے انہوں نے اکھے چنگا ابا جی اے جلے چلے نے تیارہ نے آخر مصر پہنچ گئے جلے مصر پہنچ گئے دو دو بڑھے نے جلے دو دو بڑھے تو بنیامین کلے رہ گئے یہ کلے رہے حضرت یہودہ نے آپ دھکا دیتے آکھن لگا بنیامین آج اپنے وین یوسف نو آواز دے چاہ آج تن دروازے کلو لے جاوے مت خوش آپ والے ہو اے اجھے کلو پتا کرو جدا وین نکھڑ چکا ہوئے یا جدا وین قبر دے اندر ہوئے سرکار بنیامین دیا چیخا نکل گئی آپ دے روان نال مصر دے بوٹے بھی رون دے پہن درخت بھی رو رہے آپ جو رننے نے اللہ نے فرما جبریل ذرا دور کے جا میرے یوسف نو آگ تو محلہ میں جو بیٹھا ہوئے تیرا بھرا دروازے تے پیاروں میں یوسف علیہ السلام برکہ پا کے آئے آپ نے فرما رون والے کیوں رونے آپ نے فرما قبلہ میں آج نہیں رون دے میں 45 سال گزر گئے اتھے کیوں رونے قبلہ والد نے آکے دو دو بن کے جوائے آج میرا ساتھی کوئی نہیں ہو دو دو بن گئے میرا کوئی نہیں قبلہ کے گلے آپ نے فرمایا لال بھائی جان میرا ویر گمے جدنا یوسف علیہ السلام ابا جان نے کنک لین واسطے بھیجیے انہیں آکے دو دو بن کے گزری ہو میرا ساتھی کوئی نہیں میرا ویر گمے فرمایا جڑا تیرا ویر گمے نہ کیے قبلہ دنا یوسف علیہ السلام فرمایا یار میرا نا یوسف ہی میں نے اپنا بھرا بنا لے قبلہ بگانے بھرا نہیں بن دے بھرا اپنے ہوں فرما یار بنا کے سہی فرما چنگا جے کر بن دے ہو تو بن جاؤ حضرت یوسف قدم چکے تو بنیامین رو پہ فرما ہن کیوں رونے قبلہ جے کر آج میرا اپنا سکا وی رو لیا جب پھی پا لویا ہاتھ نالت ملا لویا تسی اگے پہ تر دیا تے میں پچھیا حضرت یوسف علیہ السلام فرما کے چاہنے قبلہ برکے بھی چوبہاں کے باہر کڈو جلے آپ نے ہاتھ باہر کڈیے بنیامین نے آکیا برکے والے اللہ دا واسطے جلدی بول پو تو یوسف یا یوسف دی اولاد ہے تیرے وچ من خوشبو پئی ہونی ہے آپ نے فرما میں یوسف علیہ السلام قبلہ یوسف علیہ السلام پھر بول دے کیوں نہیں ہوں 45 سال تھوڑے جڑے دوویں بھرا ملے نے آخر اندر گئے نے فرما ابا جی دا کی حال ہے اکھے وب یدت عیناہ من الحزن فہو کظیم
کریم اکھا چٹیاں ہو گئی ہیں جلے اکھا سفید ہو گئی ہیں فرمایا اللہ جی فکر نہ کرو علاج میرے کول ہے قبلہ کیڑا علاج اکیل حبوب کمیسی ہذا فلقوہ علا وجہ ابی یات بصیرا ایمان نال دسو مسلمان لوگ حضرت یوسف علیہ السلام نال جڑی کپڑا لگا آئی جڑی کمیس لگی آئی انو چہرے تے رکھا گیا کہ نہیں اے کون پہ آکھ دے اللہ دا قرآن پہ آکھ بولو معلوم ہویا جے کر یوسف علیہ السلام دے نال جڑا کپڑا لگے انو منہ تے رکھنا جائز اے تاکہ جڑی ولی نال قبر رکھے او دے تے جانا وی جائز اے اور جناب اس دی زیارت کرنا وی کیوں اس واسطے سانو قرآن وچ پتہ چلیا کہ جڑی شے نیک نال لگے او دے وچ برکت ہوندی اے اس واسطے تے یعقوب علیہ السلام اکھ تے رکھی بیٹھے کہ جڑی قبر نیک نال لگے تے میرا نبی حضرت امیر حمزہ دی قبر کی آئے علماء کرام بیٹھے میرے دوستو ہتلی واچویاں گلن میرے نبی پاک حضرت امیر حمزہ پاک بھی قبر کی آئے سرکار دو عالم مسجد نبی چاہے بخاری شریف وچ حدیث پاک میرے حضرت دے مدرسے بخاری شریف موجود ہو سی میں کٹ کے لکھا سکنا سرکار فرما اج میری مسجد جھاڑو کوئی نہیں قبلہ مائی فوت ہو گئی ہے آپ نے فرمایا جلدی کرو میں محمد دی قبر تے لے چلو میرے نبی پاک اس مائی دی قبر پہ گئے جڑی جھاڑ دے معلوم ہے قبراں تے آونا میرے نبی پاک دی سنت ہے قبراں تے آونا میرے نبی پاک دی آپ دے کان وچ رون دی آواز آئی فرما کون پہ رون رہے قبلہ صاحب پہ رون فرما صاحب کے گل لے قبلہ اماں فوت ہو گئی ہے آپ نے فرما کیوں رون رہے قبلہ گھر آمن تے اماں بیٹھی ہوندی آئی میں سلام کردم تے اماں دعا کر دی آئی میرے اتے خدا دی رحمت وستی آئی آج میں گھر آنا تے اماں کوئی نہیں ہوندی آپ نے فرما اماں دی فرما برداری کر اماں دا احسان جان اماں اتے نیکی کر قبلہ کے کرا فرما خو کھٹوا چاہ خو دی نسبت ماول کر چاہ پانی لو پیسن ثواب تیری ماں نو ملسی سرکار خو کھٹوایا پانی دی نسبت ماول کیتی ہے لوگاں نے پانی پیتا معلوم ہویا قبراں والے نو ثواب پہنچاونا نبی پاک دی سنت بولو جی خو دی نسبت کہنے والو تے ماں کتھے آئی قبر وچ بولو جی پانی کون پینے نو زندہ ثواب کنو ملدا ہے مائی صاحب نو اسی طرح غوث پاک دی 11ویں منڈیاں کھان دی اسی آپ پر ثواب غوث پاک نو ملدا ہے اصل مسئلہ عیسیٰ علیہ ثواب اصل مسئلہ کہ عیسیٰ علیہ 11ویں دئیے تے بھاویں 12ویں دئیے 40ویں کریے تے بھاویں 7ویں کریے جمعرات کریے تے بھاویں جمعہ کریے تیجا کریے تے بھاویں جناب 40ویں کریے اے عیسیٰ علیہ ثواب ہے عیسیٰ علیہ ثواب دا حکم سن حدیث پاک چ لبھے میرے نبی پاک فرمایا کہ حضرت صاحب خو کھٹوا ماں دی طرف نسبت کر پانی لوٹ بھی سن ثواب تیری ماں نو مل سی سمجھ آؤں گی تو یہ گالیاں نہیں لاؤں گی حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک قبر پہ آ کے کھلوتے نے سرکار اس قبر پہ کھجی بھی رکھیے دعا بھی فرمائیے معلوم ہے قبر پہ کھلو کے دعا مانگنا کھجی رکھنا میرے محمد عربی دی سنت ہے کہ انہاں دن قبروں پر نہ جا پر گل اے وے قصور انہاں دا بھی کوئی بولو نا قصور کیوں جنوں پتہ ہے جو میرے پرا نے میرے پتر نے میرے ابے نے میرے رشتہ دار نے جرم وڈا کیتا ہے میں جتنے ترلے کرا اے جرم معاف بولو نا معاف انہوں پتہ نہ جرم جو بہو معافی وہ تدے وقت وہ کی کرے سے بولو نا وہ آخ سینہ بھی کچھ کرائیں گال ہے نہیں بن گی گال ہے میاں قانون سخت ہے میں تو کیا آخ اے نا آخسی جو میرے پیرا دا جرم ہے اے نا آخسی جو میرے پتر دا جرم کیا آخسی قانون بولو نا اور کیا دن میاں قبروں پہ جانا شرک
قبروں پہ جانا کچھ نہیں بنتا جی کچھ نہیں پتا جائے کہ جرم جو بڑا کی تھی بیٹھے بخشش تو ہوم نہیں بھلا ایمان نال دس ناراض نہ پھوائے بسم اللہ اللہ اکبر پڑھ کے جو کتے دی گردن تے چھری رکھو حلال تھی سی خنزیر دی گردن تے ابو جال دی قبر تے جو میں لاکھ قرآن پڑھا بولو عتبہ دی قبر تے عتیبہ دی بولو بس نبی دے گستاخ دی قبر تے اجنا برسی نا قرآن رحمت ہے گناہگار واسطے اس واسطے جدے وچ ایمان موجود ہو وَتُعَزِّرُوهُ اللہ فرمانے نبی دی تعظیم کرو کہ جس تعظیم نہیں کیتی توہین کیتی وہ کون ہے وہ کافر منافق ہے بولو نا کہ منافق دی قبر تے لاکھ پڑھو کچھ نہیں بننا بولو نا کیوں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ سبحان اللہ ایمان نال دسو خوشاب والے کو گلاں دا پتہ لگدا پیا کہ نہیں لگدا ہاں اللہ تعالیٰ تہاڈے اس خطیب قدیم خطیب نو مرحوم و مغفور میرا پیر بھائی ہے حضرت مولانا کریم بخش صاحب غوثی رحمت اللہ علیہ نو جنت الفردوس عطا فرمائے ہاں میرا وہ پیر بھائی ہے ساڈے پیر بھائی ہے بڑا اچھا عالم ہے تو بڑے جمعے پڑھائے انہوں نے اللہ انہوں نے قبر تے کروڑا رحمتا فرمائے کئی واری ایسا آواز کٹھے کی تے پیل پدھارت بین پچھڑان تے پچھ جناب والا بڑے بڑی جگہ تے کٹھے ہویا تو میرے دوستو میں عرض کر رہا ہوں کہ کچھ گل سمجھو میں یہ عرض کر رہا ہوں کہ اے آدن قبرہ تے جاؤ نہ نبی پاک فرمانے کھو کھٹاون تو بغیر رہو نہ ایصال ثواب کرو کپڑا دیو روٹی دیو اسا گیارویں دینے ہاں بولو دینے ہاں پر انہوں غصہ کیوں چڑھ دے انہوں اس واسطے چڑھ دے دسا دتی سارے نے بخشی ہونا تو ہے ہی کوئی جرم جو وڈا کیتی بیٹھے حسین پاک نو حرام دی موت اساک بولو کتاباں لکھیاں نے نا یزید نو امیر المومنین آکھن نبی پاک دی گستاخی وچ کتاباں لکھیاں نے انہاں نو پتہ ہے بھئی بخشی تساڈی ہونی نہیں بولو نا قانون ہے نا حکومت دی گستاخی کرو تو قید جی قانون دے سے جناب قانون دے جناب خلاف کرو تو قید جڑا اللہ دے نبی دی توہین کرے پھر او دی بخشش آئے ہاں سرکار یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری قمیص لے جاؤ چہرے تے رکھایا اکھ وچ نور آسی کیا سی اکھ وچ دل قمیص آئی اللہ فرماندے ولما فصلت العیر قال ابوهم انی لعجد ریح یوسف لولا ان تفندون قالوا تالله انك لفي ضلالك القديم فلما ان جاء البشير القاه على وجهه فارتد بصيرا قال الم اقل لكم اني اعلم من الله ما لا تعلمون قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين